كخوبات وي وي بعرسينا هونوي سبسكرايب ما قرني كخوبات هذا صحو كسر إذا كمان كيرلان مانكا لا غوريوت أنت غادر على وين؟ إيه؟ أنا نعم. قالوا تعطيو. نعسي كان تحرك كم سرعة طايت لهم. لا تعال. تعال حدش. ما هو اسمه. ما قال غير كذا حبس. والله. ورثان. هلا دلونا. عشان تهاري قوريت نسا حدش ما يبغى ثماني حدش ودرايا حالتنا عايزة ما رايقتكم سلالة نعم
مراد بصوتي من نكذب الو الو بقى داون ايه يا خويا زمن حزام وانت معنا قارين عقيبه شو يقاطي سات بل اوصل خيو هج داو بل هاي قد لها مانها هي لبنا أظن خير دوبل كمان كله دوبل كمان سعر كم سعر نبزة سعر يا خدي لا ترى سعر يا خدا دوبل بعد بس هيك عليك جو طن سعر أتيو كاميرا ولا فوتو هذا الله يرو
بطل سوسته على لا هذا كلته ثلاثه صوتيين انا مراد زايد عادي بطل ثلاثه حلو سود لي أتزوج الحبة لو تأخذ فين سود لي أتزوج الحبرو نتقرأ كدفرو سود لي اتفر لناتي اتتشتاناتي سود لي اتكلاش ناتي اتفر لناتي اتتشتاناتي سود لي أتزوج حفرو نعنا خدفرو أتزوج حفرو من سيك دفرو سود لي زي كان زي عيدلي كان زي عيدلي حرير المنديلي سايزري صلاينا كوياتها ما يقجفون نحنا كوياتنا ينسن سقرايت السعر إساس نامبغاورو دوريت ناومبر أبينا شنترو دوريت ناومبر لا تسعة أمزنا بلا حنت شيء عشان كل هاي رايح بالله بالله يا جزاي بالله
يجزاي إني لا محرة هنا مدينة دقنا لا يبطلنا يا حدي سعارة بحر نمتي هذا لا أي سمعني له هذا لا هنا مدينة دقنا جاكانو حضروا زوادنا أين أبرد ذكر كذا يا اخوي نبر او لا فكر ذكر كذا يا اخوي نبر سال فكر ذكر كذا يا اخوي نبر او لا فكر ذكر كذا يا اخوي نبر سال فكر ذكر كذا يا اخوي نبر سال فكر كذا يا اخوي نبر او لا فكر كذا يا اخوي نبر سال فكر كذا يا اخوي نبر باطل فكر ابي برخعتك ويا نعنع عجز رابعتك لا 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 أبي ومعري أنا سمسلني وفي توقعي لا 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 مش هتفتحي لا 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 ماني عمر ماني عوية توحيد لا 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 ماني سوى معري ماني سوى معري زي الخريو عليه زي الخريو عليه لا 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 يا روحتي معري الناس توني زي الخريو عليه لا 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 ماني سوى معري
أشوف عيني تمرس هي لا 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 زي خبركم تختاتلتنا كمتي تريوا زلهم قدم كبل هاي شعبية سراويت أوزقاو خمزلو حبيرنا نيرنا أفيت لفتنا نرين زلنا قوتات بلعتن قوال بلعتن ين مجم كل جزء كم تزبهال أفتقبابتي نايت ألاقي سراويت عريدهم نيرم يوم يغون دامبر كم تناي مجمرة
نحنا نناي تجراي سراويت نحلتات مكلخال تجراي دفيق خأتزخل عقمي بمسانو إيو تمليسو توم وانا أزازونا قاطع موزي تغني من لو تزلو تزلنا بارا خونتات تايم خانو مسام كنا واقعنا شعوي كملا انتاي قبرت قدمي تكان ورا نعم غيرو تمانو خما غير نرديو نعم مشات كنت يزغون كاو معذرة غيرو اوكي دا انفورميشن يركا انت حقبر مصي انت حقبر كيلو هكذا هو هو ترى دي كاشي انت انفورميشن لو تافت مدرخ راهوكمو من هاوزلا من أربعة عشرين تسعة عشرين تسعة إيه حنسال تصبستي أربعة تسعة أربعة لا سايد دي كارلو هراي تصبين ولا تصبيني لا كارلو ثلاثة أنت إني عزي وي هراي تانا نايه مان زنبرت نسا ያው بتازم صاغيرو تبقيسالا ندحريت قالي تنايه مانون كوميو تناي صقامون زرع ነገር የለን አፍጥ ቅድሚትና ዝነበረውን ንድሕሪት ያብላ ዘላ هو كسران هذا الذي مسمر على هذا ثلاثة وي على هذا عشرين هذا عشرين هذا ده هاوي دي أتين تودي على هذا أربعة على هذا وي صبا الشبكة بتايسمون كوينا 5 نورنا هم كوينا ولا وراي شيء على هذا ثلاثة أخيرا من يا ترى أنا بزيادة ترى أنا تراخينا أنا والله هراي على هذا ثلاثة كيدنا مسمر يا تا على هذا ثلاثة ده من هذا وزيد لا ثلاثة حبيبي تعب ثلاثة دايني هذي داي الليلة كا هاي سمع كانديو هاي سمع انزلو معي الله غير ثلاثة الله غيره سمعني ثلاثة
أنا تمام نبض ورقة زيرة زلوا سبر هاي وتشوفون بتيات فين كوين زي أكو أطول هذا أقول قرزة ود ما مو فرق ما هذا سلاسة سلاسة اسمع هذا عزي وانت هني ودي ود سلاسة منوارو ويفلتنا بزح منوارينا نفلت كوي لمبر نار تجبع يورد عن سون وانا يتغابي انت كبرز نورا ميلو استغل متكاغت مالي 4 صفون مسيبوا نيرو هو تايا تاخوا انتم كوا بدي طيقوهم قال كم تنورا غورمو بدن بختتل غورو كم تنورا غير كا ختتل غوريم كاو كونه تخبال كله فطنت كله له هو استغنى انت ما تنيا تعلي وزي فساسي هراي زي من هاتلو ناي 9 شعاتن في بتحتي ديلن لا اوصاي ديل هنا ذا ناي تغامكا في تكي زنت مزعي كاتن لولو علي قاد ما بده يا مفتر حاجه كفادي واو ماشي تي من هادلو في رقمته دلوت سلاسة خد خلقا يصبح نقول يا خير هاي تداغد هلا خطوة كله هنا مو النهار هنا نصنا مسرع كمان ده عندك بتكون حاجة هنا شو هذا عرقي إذا هم في إيمان سكان قلت قلت مالت ثانا يبا وصل الله يا ثانا أبي عيش هذا لا سا خايف من مقارم وبعواريهم شو جميل هذا حكي بدها ثانا سبورت ثانا يقول نقل هو ما سيدا لو داني در غابة عمو نسان يسمع كون سامي واحد وين إنسان أباي إذا غاي فلت بن تاكيس عن 4 دير 4 حد سب صحابي لي يلقون تسعة 4 يفضل لهم نمد الله يأخلوا وبيهم صادهم أردا ينها ردنا حق زنايرنا داد سكولا لا أكون هذه سوى على غير كان أكمل بعد تدرار بنا وتبى تعرفون هذا دناو
لاكو بزح ነገር يبلاش ينسو تأكد على الشيء سينية مالي بلاي وين سينية تمام ላይ ማሻለን ሰከት ድምፂ በርካ ተገዳላይ ማሻለን ሰገድ ትሎም አንቲ ነበረ ሁለታት እስኪ አጭር ዘለ መብራሪያ ንሕና ካሊ ስራሕና ሰርሐና እናሃለና ሓደ ረጅመንት ዝኸውን ብጥስነ ገይሩ ናይ ዛላምበሳ ዘውፅእ ፅርግያ ናብ ሰባ ዘምፅእ ፅርግያ ኣትዩ ነይሩ ቀፂሉ እውን ናይ ትሕቲ ጓል ትሕቲ ሓፀርቲ ክልተ ዝኾኑ ተራእዮም ነይሮም ናብ ድኻን መውፅእ ድማ ሓደ 86 ዝኾኑ ሓንቲ ድሽካ ብላዕሊ ተኺሉ ክልተ ብሬን ኣብ ታሕቲ ወሪዱ ነዚ ናይ ድኻን ከተማ ተቆጣጣሪ መፅእ ነይሩ ግን ብፍጥነት ናይና ሰራዊትን ናይ ኢሮብ ተጋደልትን ኮይኖም ቀልጢፎም ምንቅስቃስ ጀመሩ ቀልጢፍ እዩ እግረ ውፅእ ነይሩ ጭሪ ደጉ ኢሉ ሃዲም ሕዚ ከባቢና ሰላም እዩ ዘሎ ካብ ናይ ድኻን ዘለዎ ሰራዊት ንጀምር ኣብ ድኻን ሓደ ዲስካን ክልተ ብሬንን ተኺሉ ነይሩ እታ ከተማ ንምቁፅጣር ዲ ወይስ ናህና ሰራዊት ንምጥቃዕ ነይሩ ዓላሙ እታ ከተማ ንምፍታሽ እቲ ከባቢ ስለ ዝጥርጥሮ ክፍትሽ እዩ ነይሩ ሓሳቡ ግን ቀልጢፎም እቶም ናይና ምንቅስቃስ ምስ ገበሩ ከይሕዝኒ ከይቀትሉኒ ኢሉ ብጉያ እዩ ንእሽተይ የምሊጡ ንሕና ከዓ ክንትኩስ ዝኾነ ነገር ክንፈጥር ኣይደለናን ሕዚ ንሕና ንሰርሖ ስራሕ ስለ ንፈልጦ ኣብዚ ሕዚ ኢዋን ምዚ ንጋጮ ግጭት እዩ ፅቡቅ ናብ ናይ ዛላምበሳ መንገዲ ተመሊስና ኣጋጣሚ ኮይኑ ብናይ ዛላምበሳ ከባቢታት ዘለዎ ናይ ሰበያ ዝወስድ መንገዲ ብርክት ዘለናና ሰራዊት ከም ዘሎ ይፍለጥ እዩ ንዑ ንምቑራፅ ዶ ነይሩ ይኹን ሓሳቡ ኖ ንሱ ተን ቦታታት ሕማቕ ቦታ እዩ ዘሎ ካብ ጥስነ ወሪዱ ተን መእተውን መውረድን መውፅን እዩ ክፍትሽ መፅኡ ካብኡ ናይና ሰራዊት ከዓ ተፀቢዎ ነይሩ ኣብቲ ናይ ምሽግ ኣትዩ ኣብ ናይ ሕድሕድሽ ምሽግ ኣትዩ ኩለን ብመሳርያ ኣብ ቦቦተን ኣትየን ተፀቢዎ ነይሩ ግን ናብኡ ክቐርብ ኣይከኣለን ብርሑቕ እዩ ነይሩ ቀልጢፉ ተዓፂፉ ናብ ቦትኡ ተመሊሱ ዘሎ ኣባላት ሓይልታት ምክልኻል ትግራይ ብዘጋጣሚ እዚ ከተማ ደሴ ቅድሚ ዝተወሰነ ሰዓታት ሙሉእ ንሙሉእ ከም ዝተቆፃፀሩ ይፍለጥ እዩ ካብቲ ማልሚ ምሸት ጀሚሮም ድማ ከተማ ምቁፅፃር ከም ዝጀመሩ ሓቢርና ነርና እሞ ምስኡ ዝተሓሓዝ ነገር የለ ዶ ይኸውን እዚ ናይ ሎማዓንቲ ምንቅስቃስ ናይ ሰራዊት ሻዕብያ እወ ንሕና ኣዲስ ኣበባ ንክቋፀሩ ንእሽተይ ዋላ እንተቐረየ ደስየን ያው ጭፍራ ምስ ተተሓዘ ደስየን ኮምቦልቻን ተተሓሒዙ ናይ ብልፅግና ኣየር ማረፊያ ከይንቀሳቐሶም ምቋም እንተሃልዩ ኮማንድ ፖስት ትግራይ ናይ ትግራይ መንግስቲ ከምዚ ኣወጀ ኣዋጅ ቀልጢፍኩም ናይ ኣብይ ደገፍትን ሓሻኽሩ ቀልጢፍኩም ምህረት ገይረልኩም ኣለኹም ቀልጢፍኩም ኢድኩም ሃቢልዎም ኣለዎም ኢዶም ምሃብ ጀሚሮም ኣለዎም ስለዚ እዚኣ ንሳን ተተወዲኣ ንኣና እንታይ እዮም ገበሩና ዝብል ነገር ጭንቀት ስለ ዘለዎም ካብኡ ተወጊሶም ዕንቅፋት ንክፈጥሩ ንኣና ከጨናንቑ እዮም ሓሲቦሞ ግን ንሕና ብዙሕ ዓወታት ስለ ዘሎ ምንም ጋንታ ይሃብናየ ንማዕራር ኢና ዘለና ንሕና ንጠናኸር ኢና ዘለና ኣብ ዝቕፅል ምዕራፍ ከዓ እናቱ ግደን እጃም ስለ ዝኸውን ሰዓቱ ክሕሉ ደልና ኢና ፅቡቅ ከምኡ እንድሕር ኮይኑ ህዝብና ድሕረዚ ብሰራዊት ሻዕብያ ስጋት ይሕደሮ ዶ ወይስ ህዝቢ ትግራይ ፀላኢ እናዓቐን ተን ሓራ ዘይወፃ መሬት ናይ ትግራይ እውን ኣብ ኤርትራ ዝተወሰና ጣብያታት ኣለዋ ተን ሓራ ወፅአን ዘለዋ ጣብያታት ከዓ እናተመዓራርያ ሰራዊት ትግራይ እናጠናኸረ እየን ዝርከባ ዘለዋ ስለዚ እዚ ክንብል ከለና ፀላኢ ኣይናዓቐን ስለዘይንዕቆ ንሕና ነቲ ህዝብና ክንእምኖ ኢና ብዝበለፀ ክጥንክር ብዝበለፀ ሙሉእ ምድላው ክገብር ኢና ክንገብር ስለዚ ስግኣት ማለት ድሕሪ ህዚ ንኣና ረይሳ ረጊፁ እንተዘይኮይኑ መሬት ትግራይ ክረግፃ ሻዕብያ ናብ ናይና መሬት ናብ ህዝቢ ዘስግእ ነገር ሰራዊት ትግራይ ሙሉእ ድልውነት ይገብር ስለ ዘሎ ህዝብና እውን ብኡ ልክዕ እንተይሰግእ ሙሉእ ምድላው ክገብር ኢና ናይ ምልዓዓል ተረኽበ ዓወታት እውን ነቲ ህዝቢ ክንነግሮ ነዳሎ ዘለና ፅቡቅ ህዝብና ማለት ሰራዊት ሻዕብያ ንህዝብና ጋፊዕዎ እዩ በዲልዎ እዩ ኣሳቂዎ እዩ ብዙሕ ዝበሃል ጉዳእታት ናይ ሞራል ናይ ስነ ኣእምሮ ናይ ኣካል ፀገማት ኣብ ህዝብና
ገይሩ እዩ ዝፀላእ እዚ ናይ ሻዕብያ ሰራዊት ወይ ድማ ናይ ኢሳያስ ኣፈወርቂ ሰራዊት እዚ ከይኣኸሎ ድማ ተን ዝሓዘን ጣብያታት እኳ ከይሕዝ ናብ ናህና ምእታይ ምድላው ይገብር ኣሎ ስለዚ ስኻትኩም ከ ነዚ ናይ ምምላስ ንህዝቢ ናይ ህዝብና ንብዓት ንምሕባስ ህዝብና ከባኹም እስካብ መዓዝ እንታይ ንፀበ ንሕና ሓፂር ግዜ ሻዕብያ ተመሊሰ ትግራይ ክቋፃፀር እየ ዝብል መነሻ እውን ኣብቲ ስልጣን ዝሓዘ ሓይሊ መፈኩራት ጉራታት ክሉ እዩ ኣብ ታሕቲ ዘሎ ሰራዊት ግን ፈራኽራኽ ኢሉ እዩ እዚኦም ብምንታይ እዮም ዝገልፅዎ ፅምብላሊዕ ፍሉይ ሓይሊ መፂዶም ፍሉይ ሓይሊ እንተሪኦ ኣብዚ ሓደ ቦታ እግሪ የውፅኒ ኢልካ ምህዳም ፅምብላሊዕ ዝብል ስሚ ወፂዎ ናይና ሰራዊት ፅምብላሊዕ ብጣዕሚ ፈጣን እያ ፅምብላሊዕ ንሕና ንኣና ዘነበሩ ወይ ንኣና ዝፀርፉ ዘለዉ እናመሰሎም ተጥንካሬና እዮም ዝገልፁ ዘሎ እቲ ፅምብላሊዕ ዝብልዎ ዘለዉ እቲ ናይ ውሽጢ ፍርሖም እዮም እንተይሓሰቡ ዘውፅዎ ዘለዉ ጥንካረ ናይና ጥንካረ ብተቃራኒ ይገልፀልና ኣሎ እሞ ፅምብላሊዕ ከዓ ከይዳ እስካዕ ትቆርፆም እዮም ነግፈረ ግዝሉ ዘለዉ ሕዚ ኣይኣምንዎን ትሕዝሒዞሞ ዘለዉ ቦታ ኣይኣምኑ ቆርፀና እያ ክትኣትወና እያ ብፍላይ እዚ ናይ ክልል ኣምሓራ ደስየን ጭፍራን ቆሪፁ ምስ ኣተወ ቆረፃ ድማ ዓብዩ ስለ ዝጥቀምሉ ሰራዊት ትግራይ ንኣቶም ከዓ ቆረፃ ኣታሊቶም እዮም ካብዚ ተወጊሶም ሰራዊቱ ናብ ትግራይ ከይናስ ድሕረሰ ምቋፃር ኢና ዓወት ክንረጋግፅና ዝብል ሓሳብ እዩ ኣብቲ ላዕሊ እቶም ጀነራላት እቶም ሰበስልጣን ኢሳያስ ዝመሰሉ ግን ከምኡ ኢሎም እዮም ዝዛረቡ ኣይገድፉን ብሓሳቦም ግን ዝዋግአሎም ሰራዊት ብጣዕሚ ንእሽቶ እዩ ክመፁ ከለዉ ከዓ ምሉእ ድልውነት ጌርና ሰራዊት ትግራይ ብዝረኸቦ ዓወት ጥራይ እንተይኮነስ ኣብ ጠቕላላ ውግእ መኸተ ዓብዪ ተመክሮ ስለ ዘሎ ምሉእ ምድላው እዩ ዘለና ሕዚ ብውግእ ክሓፅር እዩ ዝድሊ ሕዚ ፅቡቅ ዝኸበርኩም ተኸታተልትና ከምቲ ቅድም ኢልኩም ዝረኣኹምዎም ካብ ላዕለዋይ መሪሕነት ሓይልታት ምክልኻል ትግራይ ዋና ኣዛዚ ተጋዳላይ ማርሻ ኣለም ሰገድ ኢና ክነዘራርብ ፀኒሕና ናብዚ ከባቢ ዘምፀና ጉዳይ እውን ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ሰራዊቱ ናብዚ ከባቢ ናይ ብላሕትን ጓል ብላሕትን ናብ ናይ ዛላንበሳ ዝወስድ መንገዲ ናብ ዶሃን ከተማ ንምእታይ ሞኪሩ ነይሩ ይኹን ዳእምበር ሓይልታት ምክልኻል ትግራይ ብዘይ ምንም ንሕስያ ክወቕዕዎም ዝከድዎ ግን ደቃይቕ እውን ክፀንሕ ኣይከኣለን ቀጥታ እዩ ካብቲ ከባቢ በርደግ ኢሉ ወፂኡ ሚዛን ሓይልና ክንደየናይ ከም ዝተቐብየረ እውን ዘርኢ እዩ እሞ ኣብ ቀፃሊ ንዘለውና ሓፀርቲ ሪፖርታት እውን ናባኻትኩም ክነቢልና ይቐኒልና ሰናይ ቅነ
تعلمتنا يوم إذا كسر فلله ما نبغى نورود يعني عين ورشي أنا صوت لا تعمل غريب زي أنا تميت فرقهم بزي فرقهم بزي فرقة فرقي فرقة فرقي فرقة بزي فرقة بزي الشيخ ورات خدمتنا هم تتريون لهم تقرا لي ما شاء الله بسكج اعتزاز اساسي ونو أصغرهم عارفين يمنعوا حقوا ذا ناي سراويت فقري وطاتر كم يجر كان كم ستحاس سراويت كان فقري يجر كان ممكن نوعنا بنوع من الوقعات المنطقية قاعدين أتفضلوا كم تريهم دلهم كلهم فما زال يوم زي كونهم عارفهم يوم زوالهم لو لكن ما أخوش مكان لا كرر كم تدرهم أخوش كان دايم وصاف كل تقال على تجري كم زي عايش فقري كم عارف لو وصلت عفوا لنا لو أنت ما تخطروا يا بدي خلاص تدوي ساعات Jest. يعني عيد وزنجي
هاي معاكم هاي ويلي وضحك مرة ويلي ويلي يا غبي يا ولي شريف الودي مثلها حالي في الودي مثلها زرع خصلك هالجنا طاي معازن طاي ويلوني رزحتك بكذا عيوني زرع خصلك هالجنا طاي معازن طاي ويلوني رزحتك بكذا عيوني ويلي كم زبل نسكو راني بعيد يتنقص عشية كم كده عناقة عيلوة بتغمى مواقع في حوام سودكان لا وساي والمخانة يحمى